جهڙا حال بابا ۽ الله شڪر اٿو. يار توهان خوش آهيو طبيعت ٺيڪ آهي ٻچڙا خوش آهن ڪرم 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 مولا جا احسان لڳا ڪرم لک احسان لڳا ڪرم. توهان واري ٻني ڀرجي ڇا يار پاڻي 2-3 ڪلاڪ مون خبر ٻني صفا سڪي ويلي آهي. سائين سائين بلڪل بلڪل ڪو مسئلو ڪونهي بس رڳو مون واري ٻني ۾ ٿورو آهي معنيٰ اڌ ڪلاڪ ڪلاڪ جو آهي جو پاڻي ڀرجي وڃي هليو ان کان پوء پاڻي کولي ٿا ڇڏيون ڪو مسئلو ئي ڪونهي سائين ڪو مسئلو ڪونهي بابا. يار پاڻي جا جام مسئلا لڳا پيا آهن ٻنيون وير ڪرائي ويٺا آهيون سڄيون سڪيون پيون آهن وڏا مسئلا ٿي هليا آهن. ها سائين اهو وڏو وير آهي وڏو ظلم آهي ايمانداري اچي ٿو سال ۾ 3 مهينا پاڻي سو به زمين کي نٿا ڏيون ته زمين ڪلر ٿي ويندي هلي. ها سائين صحيح ڳالهه آهي توهان جي 2-3 مهينا پاڻي اچي ٿو اهو به سولو پاڻ کي ڪونه ٿو ملي آباديون سڀ سڪن پيون ۽ آبادين جا ريٽ به نٿا ٿين پوء پاڻ ٿي اوڌر ۽ قرضن ۽ وياجن ۾ ڪارا ٿي هليا آهيون. هي پاڻي وري هيڏانهن ئي کوليو ويٺو آهي. ماري ٻني جو اڃا پاڻي پيتو ئي ڪونهي پاڻي منهنجي ٻني سڪي پئي هي وارو منهنجو هي وري پاڻي ڪنهن کوليو آهي. بابا هيڏانهن اچ. آئون تنهنجو نوڪر آهيان ڏي اچان هي تون نٿو هيڏانهن اچين. هڪڙو منهنجي واري جو پاڻي چوري ڪيو ته ٻيو وري ڏاڍي ٿو ڳالهائين. پاڻي مون لوڙهيو ئي ڪونهي پاڻي ڪٿي ويو آهي. پاڻي مون لوڙهيو ئي ڪونهي ڪنهن پاڻي لوڙهيو آهي. هي واٽر وهي پيو هي ڪي منهنجي اڄ وارو ئي منهنجو آهي هي پاڻي ڪنهن پوء تو ڪونه کوليو آهي پوء ڪير کوليو آهي هتي. مون پاڻي کوليو ئي ڪونهي مون ته ڇا لاء الزام هنيو اٿئي آئون پاڻي مون لوڙهيو ئي ڪونهي پاڻي. هتي هلي تون هڪ پيو ته لازمي تون مونکي ٻڌاء ته ڪنهن کولرايو آهي تو پاڻي تو کوليو آهي. ادا هي پاڻي منهنجي پاسي آهي ئي ڪونه مون لوڙهيو ئي ڪونهي. هي تنهنجي ٻاري تنهنجي ٻاري ۾ پيو وڃي منهنجو ٻارو هوڏانهن سڪي ويو هلي منهنجو وارو پاڻي جو ويو هلي تون هي هلي ڏيکاري هي ڪنهن جو وارو هي ٻارو ڪنهن جو آهي. ادا هي ٻارو ته منهنجو آهي پاڻي مون لوڙهيو ئي ڪونهي. ٻاري ۾ وڃي ويو طريقو آهي يار هيڏانهن هلي ڏيکاريان توکي هي هي اوانگو هي اوانگو هتان ڪنهن کوليو آهي. هي سڌو بڌو اوهان کان کليو آهي ته تازو کليو آهي منهنجو پاڻي منهنجو يار اهو طريقو آهي ڪونه پاڻي لوڙهيو اهو طريقو آهي. ها بابا هالا تيڙا لڳا پيا آهن پاڻي تي جهيڙا با با جو ڪونهي پاڻي تي هڪ ٻئي کي ڌڪ ويٺا آهن. رئيس پنهنجي ٻني سڪي پئي هي سائين ملوڪ شاهه جو هاري پاڻي چوري پيو واهي اتي وڃي چيوس مان منهنجو پاڻي پنهنجو وارو پنهنجي ٻني سڪي پئي صاحب الهن ڏينهن کان وٺي پنهنجو اڄ وارو آيو آهي ٻني سڪي پئي هي سائين ملوڪ شاهه جو هاري اتي پڳو آهي پاڻي چوري واهيو آهي وري مون چيوس مان چوري واهيو چيو مون ڪونه ورايو آهي ۽ پوء وري مون سان وڙهيو آهي. پنهنجي واري وارو پئي ويو هي اتان آيو آهي مون سان وڙهيو آهي منهنجا ڪپڙا وپڙا ڦاڙي مون کي ڌڪ هنيا آهن ته پاڻي پنهنجو پئي ويو هي چئي ٿو پاڻي منهنجو لوڙهيو اٿني. بابا ٿڌو ٿي ٿڌو ٿي هن کي آئون چئي ٿو ڇڏيان سائين ملوڪ شاهه به اسان جو پنهنجو آهي راڄ ڀاڳ اسان جو هڪڙو آهي بابا تون به جيڪو سو هٿ هلڪو رک جنهن سان کان اٽڪيو پيو آهين پاڻي پاڻي ٿي ويندو آهي هڪڙي راڄ ڀاڳ جا ٿيو ويٺا آهيون ۽ تون پاڻي تي وڙهيو پيو آهين. نه پاڻي مون وڏيري تان آري کان موڪلايو هو، پاڻي تي وڙهڻ جو ڪم ڪونهي ڪو. سائين جن کان پاڻي مون موڪلايو، پاڻي انهن مون کي اجازت ڏني. بابا توکي به جهيڙي ڪرڻ جو ڪم ڪونهي ڪو. جيڪڏهن توکي پاڻي اڳيان نٿو ملي، تنهنجو ڪم آهي مون کي ٻڌائڻ. ڌڻي آئون آهيان، زمين منهنجي آهي، اکي سڪي وڃي هلي. توهان جو ڪم آهي مون کي ٻڌائڻ، توهان جو ڪم ڪونهي ڪو پاڻ ۾ وڙهڻ. اهو ڪو سٺو طريقو ٿوري آهي. پاڻي پنهنجا مٿان کان ئي بند لڳا پيا آهن. وجهو پاڻ ۾ ڀاڪر، وري آئيندي لاء جهيڙو نه ڪجو، اها شيء وري نه ٿئي. سائين ڀلا ٻڌون پيا پاڻي پنهنجو مودي بند ڪري ويٺو آهي پا پاڪستان هو انڊيا هي ڀلا ڪي چڪر آهي اسان کي ته ڳالهه اها سمجهه ۾ ڪونه ٿي اچي ته مودي پنهنجو پاڻي ڪهڙي حساب سان بند ڪري هن سان وڙهڻو به آهي پاڻ کي پر هاڻ هو انڊيا پاڻ پاڪستان ۾ هاڻي هن سان ڪيئن هلي وڙهون ٿورو ٽل ڪا صلاح ڪا مشورا پاڻ اهي ڪريون هي ته ڪم پيا هلندا رهندا. ها سائين پاڻي واقعي تو واري ڳالهه صحيح آهي اهو انڊيا کان بند آهي پنهنجو مودي نڀاڳو جڏهن کان آيو آهي سندس ملڪي ٻيڙي ٻوڙي آ پر ٻين ملڪن تي به ان جي اک سولي ناهي. ٻڌايو نه اهو نڀاڳو چاهي ٿو ته اسان پاڪستان جو پاڻي بند ڪنداسين پاڪستان سڪي ويندو هليو ۽ باقي رهي اسان واري قوم اسان پنهنجو پاڻ ۾ وڙهيا پيا آهيون جي هينئر پاڻ پنهنجا ئي همراهه وڙهيا پيا آهن پاڻي ته اسان پنهنجو پاڻ ۾ جيڪو وڙهيا پيا آهيون پنهنجو پاڻ ۾ روڊ بلاڪ ڪري ويٺا آهيون اهو ڪونه ٿا سوچن پاڻي مٿان انڊيا بند ڪري ويٺو آهي ۽ انڊيا ته بند ڪري ويٺو آهي وري جيڪي اسان جا وڏا ڀاء ٿيو ويٺا آهن پاڻ اهي به اسان کي پورو پورو ٿا ڏين سائين. ها سائين وڏي ڀائرن جا اڳي ٻڌندا هئاسين ته اهي پيء جي سمان هوندا هئا. اهي وڏي محبت ڪندا هئا ننڍن ڀائرن سان. پر هينئر کان وڏا ڀاء ڏس ننڍن کان ڦري انهن کان ڀائي اهو سڀ ڪجهه اسان جي گوڏي هيٺ هجي سڀ ڪجهه اسان کائي وڃون هليا باقي ننڍي ڀاء کي گراباسي نه ڏيون. سائين وڏي ڀاء واري توهان ڳالهه ڪريو ٿا پر وڏو ڀاء به وري به ڪنهن جو محتاج هو مودي لعنتي وڏي ڀاء کي ڏي ته وڏو ڀاء ننڍن کي ڏي وڏو پهرين پنهنجو پيٽ ٿو ڀري ٻيو اسان کي هڪڙو وڏو ڀاء ڳچي ۾ آهي ٻيو مودي ڳچي ۾ اهي اسان کي اهڙا ڳچي ۾ پيا آهن. اهڙا ڳچي پيا اسان کي رستو ڪونه ٿو ملي ڪهڙي پاسي ڀڄون. ٻنيون اسان جون بنجر ٿي وينديون سمنڊ چڙهندو اچي. سمنڊ جي چڙهي آيو ته پنهنجي لاڙ پٽي کي سمنڊ ڳڙڪائي ويندو ڀاء. سائين مودي وڏو لعنتي آهي اٿي ته چار زميندار ٻيا گڏ ڪريون هلي صلاح مشورو ڪو ڪريون پاڻ ۾ پاڻ کي هن مودي سان وڙهڻو آهي.